اکر پڙهه الف جو، ورق سڀ وسار. اندر تون ڄار، پنا پڙهندي ڪيترا. بابا ڪڪڙو وٺو ڪڪڙو وٺو ڪڪڙو وٺو تازا تازا ٻچا آهن چوزا آهن مهانگا مهانگا سوپ پيو هنن جا سوپ پيو اچو اچو وٺو وٺو ڪڪڙو وٺو. ها بابا ڪڪڙو وٺو ٿا ڪڪڙو ويڪو آهي نه. ويڪو آ. ها بابا ويڪو آ. ها. بابا هي هن ٻچي جا آهن 800 روپيا هن جا آهن 500 روپيا. ها هي وٺندي. هي وٺندي پئسا ڏي ابا پئسا ڏي. اڙي ڇا تنهنجو دماغ خراب ٿيو آهي توکي آئون اوڌر تي ڏيندس هن جو دماغ خراب ٿيو آهي کيسي ۾ پئسا ڪونهي سهي مڙس آيو آهي وٺڻ ڪجهه هل ڙي هل هتان وٺڻ لاء آيو ٿي اچو اچو ها بابا ها بابا ويڪو آهي هي هن جا آهن 700 روپيا تنهنجي لاء 100 روپيا گهٽ ٿو ڪيان هن جا آهن 400 روپيا تنهنجي مرضي آهي ها 800 هل هتان هل هتان دماغ خراب ٿو ڪرين ٻنهين جا 800 ڏيندو مونکي هل 800 روپيا هل هتان ماڻهن سان اڄ بابا هي پئسا مونکي ڏين ٿا هنن جا 800 روپيا ٻنهين جا. ڪڪڙ وٺو بابا ڪڪڙ وٺو ڪڪڙ وٺو مهانگا مهانگا سياري ۾ ڪڪڙ مهانگا اٿو واهه وٺو وٺو. السلام عليڪم. وعليڪم سلام ابا. ها هي گهڻا جو ڏين امن. بابا هي ڪڪڙ اٿئي 800 روپئي جو چوزو هي مهانگا آهن نه بيمار آهن انهن جو تون ٻوٿ ڏسي سگهين ٿو اهو ٻوٿ ڏس. بابا هنن ۾ ڌپ آهي يار بيمار ته ڪونهن. ڀاڳا پوء ڪڪڙن تي تون ٻوهي سونگهي ايندين ته ڌپ انهن ۾ ڪونه ايندو ڀائي ڇا ايندو تون وزن توري ته ڏس. يار هن ۾ ته پاء به ڪونهي خدا جا بندا. هي نڀاڳا ابا هي آيو ڪڪڙ وٺڻ هي هنن کي جهولو پيو ڏي هي ڪڪڙ وٺندو بي شرم. اي گوئي ڪيڏانهن ٿو ڏسيس انڌا وزن تور وزن. هاڻ تون جا مناسب پئسا لڳائين ائين نه ڪر. بابا هاڻي توکي ٻنهي جا بس تون 1200 روپيا ڏي ٻئي کڻي وڃ بابا ٻچا وزن. 1200 بابا يار 1200 الاهي آهن مون وٽ ايترا پئسا ڪونهن تون صحيح ريٽ لڳاء ته بابا تو وٽ نه آهن ته بهتر آهي ٻيا ماڻهو الاهي وٺڻ وارا آهن هل تون مون کي 1100 صافي ڏي هاڻ صافي 1100 اٿئي ها وٺ هل. بابا اڃا گهٽ ڪر اڃا گهٽ ڪر 1100 يار اڙي اڃا گهٽ ڪر نڀاڳا هن ۾ وزن ته ڏس ڪڪڙن جا وزن. ڪڪڙ ته ماشاءالله ڀلا آهن. پئسا چاچا الاهي پيو ڪري. هي پئسا سٺا ٿي اٿئي. هي هي ڏس پير هن جا ٿلها ٿلها پير. هي پير ڏس پوء هي وزن تون ڏس تون ڪڪڙن جا پئسا خرچ ڪندو ٿي مونکي. تون گهڻا پئسا ڏيندين سائين فائنل ٻڌاء مونکي. هن جا 200 روپيا هن جا لڳائين ۽ 150 روپيا هن جا ڪري ڇڏ. 200 ۾ ته ڪڪڙ ٿو ملي يار تون ته صفا ڪو. گهر کان واندو هئين 200 ۾ ته ڪڪڙ ملندو اٿئي. يار هنن جو اڌ پاء به وزن ڪونهي چريو ٿيو آهين ڇا؟ اڌ پاء وزن هي اڌ اڌ ڪلي جا اٿئي اڌ ڪلو هن ۾ وزن. يار اڌ ڪلي جا ڪٿي اهڙا کڻ اڌ ڪلو هنن ۾ وزن ڪٿي آهي يار. ڀاڳا توريس ٿو جهولو ٿو کارائينس. هن ڪري 200 روپيا هن جا لڳائينس 150 روپيا تون. بس تون 900 روپيا ڏي ٻئي کڻ هل وٺ هل هل بابا تون وٺ تون خوش ٿي وڃ. ٺيڪ آهي يار 900 روپيا. هي آئون ڪڪڙ گهر ڏيکاري اچان پوء پئسا ڏيان ٿو. پوء گهر ڏيکاري ايندين. هل ته هل هل ڪونهي سودو. اڙي بابا توکي. هل هي سودو ڪندو.